واجہاں، دردانگیں بلوک واجہ عبدالخالق دہانی ءِ قصہ کہ واجہ گمگزار واہگ گوں بلی گپ ءُ گال کنگا ایں۔ گپ ءُ گال یک اد سر بوتیں کہ گوشی، چیا کہ مارا پگار نہ انت، مارا پکر پگار نہ انت۔ وہدے کہ ما توانیں وتی مول ءُ مراد ءَ برسینیں، گڑا چیا وتا شدت بکنیں؟ چیا وتا شدت بکنیں ءُ بلوچی گالان ءَ، بلوچی گالانی پدداری ءَ بکنیں؟ زبان ءَ و ایوک بہ گپ ءُ تران ایں کہ گڑا مانائی ہم نہ کنیں، مانائی ہم نہ کنت کہ گوں بلوچی گالاں وتی مول ءَ برسینیں پہ دگہ زبانی ءَ۔ برے ہم چوشیں زمانے ما گوں ہمے وڑیں گالاں رستگیں، گڑا ہنی مارا پکار انت کہ اشان ءَ گوں بلوچی گالانی مئے پت پیراں پیشیگیں دور گوشتہ بدل بکنیں۔ گوشاں گپ ءُ گالاں چہ واری، چہ راج ءِ تیاری پہ گاری۔ گوشوکیں، گوشوکیں بلے بے زبانیں، بلوچیں بلے بے نشانیں۔ چیا چک ءِ دل مردگیں ژند، گمانی کش ءَ گار ءُ پابند۔ نئے ما ہژاری پہ دیما، نئے ما ہژاری پہ دیما، نہ چاریں ہچبر قدیما۔ ربیدگ کہ دارائیں چہ پیراں، کئیا جت پہ کاٹار ءُ تیراں؟ نہ بیتگ زبان بے ربیدگ، کدی شت زبان وت جریدگ؟ نہ شت دود ہم بے زبان دود۔ زبان کش کہ بیتگ رداں دود۔ گوشان ءُ دریں گالاں زرتگ۔ گوشان ءُ دریں گالاں زرتگ کہ ہچ بے زبان وش نہ رستگ۔ اگر لوٹگ ءَ گل ردوکیں، دریں گالان ءَ دے گم مروکیں۔ پہ ماتی زبان ءَ بجن گپ، دریں گالان ءَ سرجم بکن چپ۔ واہ ورنا، واہ ورنا، تو چے ہیال ءَ تئے ءُ ما کجا ایں؟ مرچی ما گوشیں بس، بس مئے مرچیگیں زند پہ وشی بگوزیت ءُ مارا زر ءُ مال ببیت، بس ایں۔ تو اتکگ ئے چہ زبان پہ ما گوشگ ءَ ئے، راجے کہ گژنگ بہ بیت، سرجمیں ہیال ءَ نہ نان ءُ ورگ ءُ نہ مال ءِ کٹگ بہ بیت، ہچبر زبان ءُ دود ءُ ربیدگ ءُ ہیال ءَ ہیال ءَ بیت نہ کنت۔ ہر چیزے پہ ہدوکی کمائینگ بیت، دانکہ ما زبانیاں ربیدگ ءَ ہنار مہ بیں۔ گپ جنگ ءِ اے بارو ءَ ہم رد ایں۔ بکش ما دل تہاریں زیبداریں گل چہ ہرماں، ہیال ءَ تئی ردیت گل ما پلاریں کچ گیاباں۔ ڈگارے بیت سرجم سبز گوں پہکیں شپاتاں، کئے چی داتگ مہ دل ہرماں چہ پاکیں وڑکشاراں، چہ پاکیں وڑکشاراں۔ تئی گپ راستیں بلی، تئی گپ راستیں بلی، بلے من یک گپے گوشاں، داں کدی ما چو بے سار ءُ چہ بیساریں۔ اگہ مرچی من 100 گال چہ دریں زبانان کارمرز بکناں، باندا میزاک 200 دانگ، باندا می نتک 300 دانگ، انچ داں آسر گڑا زانے می زبان کار پہ کجا رسی؟ گوں اے وڑ چیزی بید بیگواہی می زبان ء ودار نہ انت۔ گوں زبان ء بیگواہی چیزی بید راج ء بیگواہی، بیرانی می راج ودار نہ انت۔ من گوشاں، من گوشاں، من گوشاں، بلے بلی اے گپان وہدے گوشے پیش کنگ، پیش کنگ و ہوشی پسار کنگ، ہوشی پسار کنگ نیست۔ گڑا ما چیا وت دلسند کنیں؟ آ ملکے کہ بیگم بہ بیت، الم ء دلجم نہ بیت۔ سرپداں ہنی جہان ء بیگمی، گم نہ لوٹاں لوٹتگ من گمگزار۔ ہچ نہ داریں گمگزارے اے زمان، ہچ نہ داریں گمگزارے اے زمان، گار بیتگ دردواری بنکشار۔ آ کہ بیگم بیت ممانی زندگے، چی کہ بیگم بیت لاشی ناپکار۔ تو باریں چہ ملک و ورنایاں بگوش، آیان جاور چونیں؟ باریں انگت ء مرز روگا و ہدوک انت؟ ہے ورنا، تر چی بگوشاں، انچو کہ پیشتر تروں گوشت، ملک ہما ملک و مردم ہما مردم انت۔ بزگی، واری، بے سد ساری انگت می ملک ء توکا واجہی کنگا انت۔ منی ورنایاں ہم انگت گوں ہمے ساعت مرکیں مرزی دلگوشیں، چہ زانت زانگ و کارے کنگ بیہوش۔ ملک انگت واب انت، درآمد می سری پرداب انت۔ ملک جاوری نیست، راج یاوری نیست۔ اگہ شما ورنایاں بوانیت، پہ اے ملک راج دل بسوچی، بیت کنت کہ راج گماں ببوجیت۔ ورنا ترا جستے کناں۔ جی بلے، بگوش تئی جست چی انت؟ مرچاں باز اشکنگ بیت، می مردم گوشنت، می بزگی ہمیش انت کہ می ملک ہچ کار دنیایی بید ہمے مرز روگا نیست۔ ایشی ہم ملک ء کارمسترانی میار انت۔ چیا کہ ہچ کاری پہ ما جوڑ نہ کن انت۔ تئی ہیال اے باروا چی انت؟ جی بلی، جست باز شریں، پر بزانتیں جستے۔ اے باروا ترا بگوشاں، ما نہ توانیں بگوشیں کہ اے بیکاری منانک سرجم کارمسترانی یا مردمانی میاری انت، بلکہ ہر دو پہ وتی بار میاربار انت، چیا کہ ہچ کارمسترے داں مردم گچین مکن پہ واجہی نہ رسیت۔ کارمستراں داں کہ مردم بے ساری و مگندن، وت پہ بے ساری و نہ جن انت، گڑا ما وت وتا شمشتگ کہ می ملک کارمسترانی مارا نہ شموشیں۔ دانکہ وپتیں پاک آگاہی شتاں، دانکہ نشتیں بے سریں ساہی شتاں۔ سہب ء بام ء پر چکرگ ما گچین کو کت، بلی بے حال بیگاہی شتن۔ ڈیہ و ماتیں بنڈگار کت نشان۔ ہاں بلے وت ببیں جاہی شتن۔ گار و زاریں گوں سرا ہم بے سریں۔ مئی سراں گوں رہک بے راہی شتن۔ وہدے گپاں شتواری سر کتش، وہد کرد ءَ وت مریں آہیں شتاں، وت مریں آہے شتاں۔ گپ چہ وشی بے گمی گیشیں جتش، آ پہ ملک ءُ مال ہر راہی شتاں۔ ما کہ گشتیں گل بہاریں شت کجا، رند ترگ ءَ مردگیں کاہے شتن۔ بے وسی گپاں کہ ما کت سردرا، سرجم ءَ آ پہ ما شاہی شتن۔ واجہیں کت ہر زمانے بے بناں، داں کہ کوراں می شپ ءَ ماہی شتن۔ با پہل کنے، بلے اے باروا گیشتر گپ جنگ نہ بیت۔ می قصہ ہمد ءَ واجہاں بیت تمام۔ پد مارا یکے میاری کن، میاری نہ کن، من و بلی ہبراں ہمد بوتیں تمام۔ می قصہ ہمد بوت تمام۔ جی ورنا، تئی گال درد و گم و گال انت، بلے بژن کہ ما بے گموار ایں، بے گموار کپتگ ایں۔ تئی باز واہگ داراں۔ امیت انت کہ سرجمیں زند وشدل و بے گم و وش بہ بیت۔ من ہم تئی واہگ داراں، تو منی چم و گوش پچ کو۔ من باز چہ تو بلی جان یاد گپت، امیت انت کہ روچے می ملک چم و گوش ہم پچ بہ بنت۔ شریں منی بچ، گڑا ترا کارے نیست، من رواں پہ وتی کاراں برساں۔ تئی واہگداراں منی مات، ہدابند باہوٹ ئے، گڑا وش اہت ئے، ہدابند ءِ میار ئے۔ ہلاس بیت گوں گم و دردیں دل۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔